ما سلام کناں اے ڈولیں زالبولاں کہ ڈٹتگاں و اوشتاتگاں مئے ڈولیں جاہلیں مردینانی۔ السلام علیکم، من شمئے کستر شہزاد حسین۔ انچو شما سرپد ئے، ٹک ٹاک ءَ یک ویڈیو وائرل بوتگ اور انور غلام ءَ یک ویڈیو کلپے شنگ و تالان کتا۔ بیائے ویڈیو کلپ ءَ چارن ئے۔ آ یک ازمکارے بیتگ، اسٹیج سرا یک تئی ازمے پیش داشتگی یا کہ وٹ ایور، من نزاناں کہ آ کئیں، لاتی گوشی کئیں نامے گپتگ، انچیں نامے گرگ انت کہ کنگ انت۔ تو اگاں بلوچی گدی پچ پوشاکی گورا کتگ انت، اودا نی مئے شمئے عزت غیرت درست جہا جتا۔ او کہ بلوچ دا چش کنگایاں، بلوچ آوڑ لکن، بلوچ یک بلاہیں قومے، بلاہیں قومے، چار پنچ مردم نہیں، یک فیملی نہیں، یک قومے۔ قومانی توکا وڑ وڑیں خیالات مردم، وڑ وڑیں سوچ مردم، وڑ وڑیں فکر مردم، وڑ وڑیں زانتکاریں مردم، ہرچ پیمیں مردم ہے۔ اے نہیں کہ ما گوشیں کہ ما بلوچیں گڑا ما درستاں چہ افضل تراں، ما درستاں چہ شر تراں، منی توکا نہ خرابی مان بی، نہ منی توکا دگہ غلطیں گپ بیت کن، چوش نہ بی سنگتاں۔ ہرچ قوم توکا شریں مردم ہا، ناسرپد ہم ہستیں، من ڈولیں جاہل و ناوانندگیں مردم ہم ہستیں۔ ہر ڈولیں مردم ہست، یک قومے، ہر کسی وتی یک سوچے، وتی یک فکرے۔ شریں نا، ہر کس وتی سوچے، وتی فکرے، وت ذمہ داریں۔ و آئی فیملی آئی ذمہ داریں۔ وقتی کہ یک فیملی ہے، من وتی چک ءَ راہ دیاں، یونیورسٹی ءَ راہ دیاں، جامعہ ءَ راہ دیاں، اسکول ءَ راہ دیاں، یک فنکشن یا صاف ظاہر ہے کہ پت معلوم ہے کہ منی چک یک فنکشن ءَ بہر زیریت۔ جنکے بی یا بچکے بی، وٹ ایور۔ ضرور نہیں کہ ما کجام مسئلہ سرا گپ جنگا، ما عام گپے جنگا یاں۔ تو آئی پت کہ ما کن نہ کن، آئی پت ای چیزا، زالبول، او پدا ہمے مردم زالبول آزادی گپ جناں، زالبول گوما گپ جناں، بلے ما نشتگیں مدام ہمے زالبولاں زاہ بد کنیں، مدام ہمے زالبولاں سلیں گپ گوشیں، پدا نندیں گوشیں کہ زالبول پرچا سوشل میڈیا نیایاں، زالبول پرچا دیما نیایاں۔ ہمے زالبول ہے کہ ما شما آئی لاپا چہ پیداک بیتگیں۔ شریں نا۔ ہما زالبول ما شما شیر متکا، ہما زالبول کہ مئے شمئے مات لاپا دراتکے گوہار گوشنتی، ما شما زالبول چہ افضل تریں، شرتریں، حیادار تریں، غیرت مند تریں۔ ہمے مردم کہ ادا بازیں گپ جناں، برے میں ٹک ٹاک ءَ گنداں، سنگت کایاں گپ جننتے، زالبولانی حوالے ءَ، زالبول چوشاں دومی 2 منٹ ءَ شروع باں، پدا ہما زالبولاں زاہ دیگ واسطہ۔ ہمے زالبول گوں ما وت لائیو ءَ گپ جاں، ٹک ٹاک ءَ نشتہ، گوشیت کہ منا باز وشی بیگیں کہ شما زالبول سوشل میڈیا ءَ آئیگا ءَ، گپ جنگا ءَ۔ بلے ہمے زالبول اگاں دگہ لائیو ءَ روت، دگہ قومی گوں ما گپ کنگیں، اودا تو گوشا اے کریکٹر خراب ایں، تو سوال کنگا ءَ۔ مطلب اش کہ مئے مردینانی وتی مائنڈ خراب ایں۔ مئے وتی ذہن توکا سوائے گندگی ءَ دگہ ہچ چیزا جاگہ نہ کتگ۔ یکے منی گوما گپ کنتیں، اگاں ما شما اچو دینداریں مردمیں، اگاں ما شما اچو حیاداریں مردمیں، اگاں ما اچو شما پاک دامنیں مردمیں، گڑا ما ہوں غیر محرمی۔ اگاں منی گوما یکے گپ کن، ما گڑا بگوشاں کہ تو منی گوما گپ مکن، بلے منی گوما گپ کن، ما گوشاں شارک پرچا من بلوچے تو منی گوما گپ کنے، فیس بک ءَ کائے لائیو ءَ گپ جنے، یا کہ واٹس ایپ ءَ کائے لائیو گپ جنے، یا کہ انسٹاگرام ءَ ٹک ٹاک ءَ لائیو ءَ کائے گپ جنے، گڑا تو شر ئے۔ تو دیمروی کنگا ئے، تو ترقی کنگا ئے، او مرچی زالبول بایدیں بیاینتیں سوشل میڈیا ءَ۔ پدا ہمے مردم یکیں دمانا ہمے زالبول دگہ یک لائیویا یک دگہ دری قومی گوما گپ کنیں، اودا ما آئی سرا لنکو، آئی کریکٹر سرا، آئی عزت سرا لنکوک چست کناں، گوشاں کہ تو بلوچ نے، تو بلوچ نام بدنام کتا، و سلیں زاہے دیانی۔ اصل ءَ بلوچ ءِ نام ءَ بلوچ زالبول بدنام کنگا نہ، بلکہ مئے ڈولیں نکمہ و نالائکیں مردین بدنام کنگا یاں۔ ما زالبولانی دیم روا وش نہ ایں چونیا۔ ما صرف دپا گپ کنیں کہ زالبول دیم روی بکن، زالبول دیما بیتیں۔ بلے ما زالبول ءِ حقیقی آزادی ءَ یا کہ آئی ءِ دیم روگا قطعاً وش نہ ایں۔ مردین قطعاً وش نہ ایں، بے ایمان تریں مردم ما ایں۔ یک چیزے منا وتی واسطہ کہ دوست نہ بی، من یہ ذمہ داراں۔ منا آ چیز منا دوست نہ، من تئی زندگی توکا دخل مہ دیاں کہ تو چش مکن۔ آ تئی مرضی ایں۔ اگاں منا تو دوست نہ بی تئی چیز، من وتی زندگی ءَ شر بکناں، بلے منا ہچ حق نیستیں کہ من ترا زاہ و بد بکناں، ترا کرٹیسائز بکناں، ترا درائیں روچا وتی درائیں انرجی تئی سرا صرف بکناں کہ تو پرچا چش کنے۔ آ تئی زندگی ایں، ترا ہما زندگی وش بی، ہما ڈولا تو وتی زندگی ءَ گوازینت کنے، ہما پیما تو زانے کہ بہتر تریں، تئی حق ایں، تئی رائٹ ایں۔ و ہرچ انسان وتی زندگی گوازینگ ءِ حق استیں۔ ہر چیز انسان وتی جذباتانی، وتی مارشتانی اظہار کنگ حق است۔ کس کسی سرا پابندی جت نہ کن کہ تو منی ڈولا سوچ، تو منی ڈولا فکر بکن، تو منی ڈولا بچار، تو منی ڈولا گد گورا بکن، تو منی ڈولا ورگ بر، تو منی ڈولا گپ بکن۔ یہ ضروری نہیں۔ تو ہر کسی ءِ زندگی ءِ، ہر کسی ءِ جذباتانی باید ما شما قدر بکنیں، آئی ءِ عزت ءَ بکنیں، آئی ءِ ریسپیکٹ ءَ بکنیں۔ یک چیزے اگاں غلط بیگے، آئی غلط ءِ شر کنگ طریقہ کجام ایں؟ شر کنگ طریقہ لعنت گوشگیں، زاہ و بد کنگیں۔ اے ڈول ما وتی کریکٹر پیش دارگائیں کہ ما کجام کریکٹر مردمیں، مئے ہما توک انسان، ہما توک حیوان، ہما توک جانور کہ برے برے واب ایں، ما نزانتکاری ءَ در کنیں، پیش در شوق کنیں، بھئی ما چو تا پارسا ءَ کنگا، بلے منی توک ءَ ہما جانور کہ ہستے، آ مرچی در اتکگ، ما ایشاں، ما اے انساناں۔ باید ما چیزاں بچاریں منی سنگتاں۔ وسریں غیرت، لج، اگاں ما غیرت مند ایں، حیادار ایں، حیاداریں مردم، غیرت مندیں مردم، نہ زالبولا زاہ داں، نہ مردینا زاہ داں، بلکہ موشا حیادار و غیرت مندیں مردم ہمائیں کہ یکے تئی دشمنے، وتی دشمنا ہم زاہ و بد نہ کنت، سلیں حبر و سلیں زبان استعمال نہ کنت پہ وتی دشمن واسطہ۔ آ کہ عزت داریں مردمے، حیاداریں مردمے، غیرت داریں مردمے، و مردی چوکی و مردے، آ وتی دشمن ہم پہ دشمنی جنگ کن، وتی دشمن ہم پہ زبان و شریں دلیل گوما گپ جن، آ زاہ و بد نہ کنتیں، آ بدتمیزی، بد اخلاقی نہ کنتیں۔ بلے ما گوشیں مرچی باندا بدتمیزی، بد اخلاقی، زاہ و بد کنگ، ای غیرت ٹھیکیداراں۔ اگر ما غیرت ٹھیکیدار کنیں، پیسرا ما وتی لوگ ٹھیکیدار ببیں، وتی لوگا بہتر بکنیں، وتی جندا بہتر بکنیں، وتی کریکٹرا بہتر بکنیں، وتی اخلاقا بہتر بکنیں، وتی گپ کنگ اسٹائلا بہتر بکنیں۔ ایشاں ما کت نہ کنیں۔ بلے دگرے غیرت ما ٹھیکیدار جوڑ بیتگیں۔ اگہ چو ما غیرت داریں، گڑا مئے دیما ما ہمے گپا بار بار گوشاں، مئے دیما مئے مات گوہار بے عزت ما، پرچا ما اودا گپ نہ کنیں؟ مئے دیما مات گوہار مئے سردی سرا، ہور سرا کپتگاں، پریات کنگاں، اودا ما پرچا گپ نہ کنیں؟ غیرت واسطہ مردم جان دا، بقول سما سنگتانی کا کہ ہمے گپا جناں کہ غیرت واسطہ انسان جان قربانے۔ وقتی کہ غیرت واسطہ کہ منی گو تئی جان قربانے، گڑا ایشی چہ مستریں غیرت کجام ہے کہ منی دیما منی ماتا یکے پادا گٹا بداں؟ ایشی چہ مستریں غیرت کجام ہے کہ یکے منی دیما منی گوہارے پنگا یہ میدکاں بکشیتیں؟ ایشی چہ مستریں غیرت کجام ہے منی گونڈویں نونکیں طفلاں کک بکن لگت بجاں؟ کجا مئے غیرت؟ مئے غیرت ہمشے کہ من یک ویڈیو جوڑ کناں، بیا منا زاہ بدے کہ انور غلام تو مردینے ناچ کنگے، تئی مال ناچ ہے۔ گونڈوے بچکوے ناچ کن، یک ویڈیو کن، بیا یا زاہ بدے۔ گونڈوے جنکوے کن تے بیا یا زاہ دے۔ دگہ زالبولے کہتے سوشل میڈیا بیا یا زاہ بدے، بیا یا خبر بکن۔ پرچا بھئی؟ پیسرا برے غیرت مانا ءَ بہ سرپد بہ۔ چونیں مئے میار ہم من گوشاں کہ مئے گیں، میار مئے ہما زانتکارانی گیں کہ آہاں مئے دماغ توکا ہمے مان کتا کہ سریگ بلوچی پچ پوشاک اے مئے غیرت ایں۔ ایشا چہ بایدیں، ریکویسٹ ایں، مردم بہ بچیتیں۔ امید کناں کہ منی اے گپاں کس دلا نیاریتیں۔ من شمئے برات آں، ہر یکے وتی گپ کنگے حق ہستیں، انچو کہ شمارا گپ کنگے حق ہستیں، منا گپ کنگے حق ہستیں۔ پہ نوکیں ویڈیو واسطہ چینل سبسکرائب بکنے اور گھنٹی نشان بجنے۔